بسم اللہ الرحمن الرحیم۔ دنیا ٹی امر و قوم اس، اونا پہچان، اونا ثقافت ءِ، اونا دود و ربیدہ، اونا ہمو رہن سہن نا طریقہ غاکو۔ تو بلوچ کلچر ڈے دنکہ اینو 2 مارچ اٹ ننا دا سنگت آک منائفنگ اٹو، نن اوڑتو اوار ان۔ تو دا حوالہ ٹی نن تینا ثقافتی ہمو بود و باش اس کہ ننا ارے، بلوچی لباس ارے، اونا متعلق ہیت کینہ۔ اولاً ای دا ایلم آن ابتدا ءِ تہ کیوہ۔ تو سنگت نی پا کہ نا پن دیر ءِ اور نی اینو داڑے بسونس، بلوچ کلچر ڈے نا حوالہ it programme it شامل اس نی، تو نی ہیت کرک کہ نا پن دیر ءِ۔ ای میر موس شاہوانی اٹ اور نن ہنان یونیورسٹی ہم مالو، داسہ بسن ملینیم مال آ، تو فیملی ہم بغیر النگ اف بس۔ اچھا، دا ننے پاوہ کہ اینو 2 مارچ نا کہ اینو دا زیبا انگا پروگرام ءِ، نم داڑے دا بلوچی لباس تو پورا کوئٹہ شہر ءِ چرخ کننگ اٹ ارے، تو انت محسوس کیرے دا لباس تو؟ داکان مست نم کہ ارے عام انگا روایتی انگا لباس آتیٹ مسنرے، اینو دا بلوچی دستار کہ نمے تفوک ءِ، دا کہ ارے بلوچ قوم نا شان پاننگک، تو دا دستار نا شان نا بارٹ نی مچس ہیت کر۔ ننے فخر ءِ تینا دستار اور نن تینا ثقافت آ فخر کینہ۔ جی بالکل، دنکہ دا نوجوان پارے کہ نن تینا ثقافت ءِ فخر کینہ۔ حقیقت اٹ ہم ہرا قوم مرے، ہرا بندغ اس کہ تینا ثقافت آن واقف ءِ، او تینا ثقافت ءِ زندہ توننگ نا خاطر ءِ اوڑا فخر محسوس کیک، اودے برقرار تخنگ نا خاطر ءِ او ہندا ثقافت نا، ہمو ثقافت ءِ تینا اپنائفکک۔ تو ہندا حوالہ ٹی دا نوجوان تون ہم نن ہیت کینہ کہ او انت پائک، تینا ثقافت نا حوالہ اٹ اودے اخس معلومات ارے، تو نن دا ایلم ئنا ہرفنہ۔ ایلم نا پن دیر ءِ اور نی اینو داڑے بسونس بلوچ کلچر ڈے نا حوالہ اٹ، تو گڑاس ہیت کر۔ سر، کنا پن امیر محمد زہری ءِ۔ اینو 2 مارچ ءِ، ننا کلچر ڈے ءِ اور بسنن نن دا ملینیم ہال نا سائیڈ آ سیلیبریٹ کننگ کن۔ صبح سے نن ہناسن آک پین تین، داسہ شام ئنا ٹائم داڑے بسنن آک۔ ہندا سر۔ اچھا، 2 مارچ کلچر ڈے، اسہ ہیت اس کنے پابو کہ اینو نا دا مثال دستار ءِ کہ نم تفینرے، جی۔ بلوچ روایت it the دستار نا ہر پیچ ئنا اسہ معنی اس ارے، ٹھیک ءِ؟ تو نی کنے دا پا کہ دا دستار نا حوالہ اٹ گڑاس نی ہیت کرک کہ دستار نا کہ بلوچی دستار مریک، او اخہ میٹر نا مریک، کم سے کم اخہ میٹر نا، اور ارٹمیکو دانا پیچ آک کہ اریر، او انت معنی تخرہ؟ سر، مطلب، منیمم دانا سائز کہ مریک ایلو 18 گز یا 18 میٹر مریک۔ اور دا مطلب یوز مریک ایز اگر نی سیفٹی گارڈ پاس تہ اوڑکن یوز مریک کہ دا تلوار نے، اگر دا لگا کہ مطلب پچھلا ایلو ٹی آبا و اجداد نا دور ٹی او کرینے، مطلب دادے یوز کریرہ جنگ وغیرہ ایلو تے ٹی نے، دا مطلب تلوار نا وار ہم نے روکیکک اور اونا علاوہ منیمم دانا سائز کرینے 18 میٹر مریکک اور اوڑتون اوار مطلب دا بلوچی رسم نا اسہ حصہ سے کہ مطلب اگر کس کہ ارے نا دا جنگ نا دوران کہ شہید مسکہ تو اونا دا دستار اونا کفن مسکہ۔ جی، دنکہ نم بنسرے دا نوجوان پارے کہ دستار بیرہ صرف اسہ دستار اس اف، بلکہ داٹی بھاز راز ہم ارے۔ دنکہ دا نوجوان پارے کہ دا بلوچ قوم ئنا اسٹ تو ثقافتی ہمون باقاعدہ اسہ سمبل اسے، اسہ نشان اسے۔ ارٹمیکو دادے کم سے کم دستار نا 18 میٹر، 18 میٹر، ننا اسلام نا تہٹی مثال دنکہ کفن نا نن 18 میٹر کہ ارے کفن ارے تو بلوچ کہ ارے صحرا ٹی اسکہ، بلوچ کہ ارے تینا اسہ بھلو وسیع و عریض اس، وسیع و عریض و ملک اس تخک تو بلوچ کہ ارے تینا ملک ئنا دفاع نا خاطر ءِ اور تینا کلچر نا زندہ کننگ نا خاطر ءِ، وہ کہ ارے دا دستار ءِ مختلف شکل آتے ٹی اور مختلف مقاصد آتے کہ استعمال کریکہ۔ دنکہ نوجوان پارے کہ تلوار نا وار ءِ توننگ نا خاطر ءِ دا دستار کہ ارے اسپر نا کاریم ایتک۔ نن کہ ارے براہوئی بلوچی ٹی اسپر پانہ تا، تو دا کہ ارے بلوچ نا کاٹم نا اسپر ہم ارے دا دستار۔ دا بلوچ نا دستار نا اسہ بھلو عزت اسے اور بھلو شان اسے، اور دا ننا کہ ارے ہم شان ہم ارے، ننا ہم اسپر ہم ارے۔ تو ارٹمیکو دا نوجوان آن ہرفیوہ کہ اینو نا بلوچی دستار ءِ داڑے مارخور نا نشان ءِ، تو دادے نی امر خلکنس؟ سر، مارخور کہ ارے ننا، نن الحمدللہ پاکستانی انک اور ای پراؤڈ کیوہ کہ پاکستانی بلوچ اسٹ، اور دا کہ ارے مارخور ننا قومی جانور ءِ، دا وجہ ٹی سر ای خلکنٹ۔ جی بالکل، نن کہ ارے بلوچ تو ساتھ ساتھ بالکل پاکستانی ارین، پاکستان کہ ارے ننا ملک ءِ اور بلوچ کہ ارے ننا قوم ءِ، ننا پہچان ءِ۔ دنکہ دا نوجوان پارے کہ بھئی ای تینا دستار ءِ مارخور نا کہ ارے ہمو سمبل ءِ خلکنٹ، دا کہ ارے ننا قومی جانور ءِ، بلکہ قومی نشان اسے۔ ہندن نن ہیت کرون ایلو سنگت آتتو تو برسکین داڑے اگر، سنگت نی مچہ خڑک بر، دا پا کہ نا پن دیر ءِ، ہندن نی داڑے بسونس۔ بلاول شاہوانی۔ تو نن 2 مارچ ءِ، کلچر ڈے تو نن بسن ملینیم مال آ۔ تو فیملی ڈے ننے النگ افس ہندا۔ اچھا، خیر، دا ہیت ءِ تو کننگ ٹی ارے کہ نمے تہٹی کہ ارے حال اٹ النگ it office, لیکن اینو نم بلوچ کلچر ڈے نا حوالہ اٹ ہرا ہرا پروگرام آتیٹی ہرا ہرا جاگہ ہنانورے، شرکت کرینورے؟ یونیورسٹی آ، اوکان پد ہنان چکر مکر خلکن، داسہ دانگ بسن ملینیم مال آ۔ تو فیملی ڈے نا تہٹی ننے النگ افس داسکان گولڈ سٹی آ۔ دنکہ نم دا نوجوان آتا ہیت و گپ آتے بنسرے۔ تو بلوچ کلچر ڈے کہ ارے بلوچ نوجوان آتے کہ اسہ عید، اسہ میلہ سے نا کہ ارے دے آنبارے۔ داڑے بلوچ نوجوان آک کہ ارے تینا اراتن بھلو تیاریس کیرہ، تینا دستار نا، تینا کہ ارے لباس نا۔ اوکان پد کہ ارے بلوچستان نا گلی کوچہ تیٹی کہ ارے دا نوجوان آک پیش تمرہ، تینا ہمو ثقافت، ہمو بلوچی کلچر و لباس نا کہ ارے نمائش اور اودے زندہ تخنگ نا خاطر ءِ۔ تو او کہ ارے پورا دنکہ کوئٹہ شہر it the time مختلف انگا جاگہ تیٹی بلوچ کلچر ڈے منافنگانے۔ تو دا نوجوان آک کہ ارے او تمام تقریبات آتیٹی شرکت کرینو۔ ہندن کوئٹہ داکان علاوہ بلوچستان نا ایلو شار نوشکی، قلات، خاران، خضدار، سوراب اور ہندن کہ ارے بلوچ کلچر ڈے پشتون علاقہ تیٹی ہرنائی اور اوفتے تو ملکہ علاقہ کوہلو وغیرہ کہ دا بلوچ علاقہ غاک اریر، اوڑے ہم دا ثقافتی دے ءِ انتہائی جوش و خروش اٹ کہ ارے بلوچ نوجوان آک منائفینو۔ بینگ اے بلوچ، بینگ اے پاکستانی، او تینا لباس ءِ فخر کیرہ اور ننا حکومت ہم بلوچ کلچر ڈے کہ ارے پروموٹ کننگ نا خاطر ءِ مختلف جاگہ تے او کہ ارے تقریب آتا انعقاد ءِ کرینو۔ ہندن کہ ارے سرکاری سطح غا ہم بلوچ کلچر ڈے منائفنگانے۔